душанбе шаҳри сулҳу ваҳдат, шаҳри сарсабз, шаҳри дӯстиву иттиҳод аст. Душанбе шаҳрест ки дар кӯчаву хиёбонҳои он сайругашт намудан барои ҳар як нафар албатта писанд меояд. Дар замони соҳибистиқлолӣ сайёҳон шаҳри душанберо аз нигоҳи дигар шинохтанд. Барои онҳо душанбе шаҳрест ки дар ҳар сафарашон хотироти некро бо худ мебаранд. душанбе пойтахти кишвари азизамон Тоҷикистон имрӯз намову таҷаллии хос дорад. Шукуфону нурафшон аст. Шаҳри душанбе шаҳри зебову чароғон, шаҳри пур аз гул, ободу пешрафта аст. Биноҳое ки дар чанд соли охир бунёд ёфтанд, тарҳу меъмории он реша аз таърихи қадимаи ин миллат дорад. тоҷиконро чун миллати озодаву хирадманду ҳунарманд ва маъруф бо гузаштаи дуру пуриифтихор мешиносанд. Миллати мо ҳамеша зиндагии ороставу покизагии рӯзгорро мепарастад. Имрӯз бо ҳамон рисолату масъулияти баланди ватандорӣ шаҳри душанбе ободу рӯз то рӯз зеботар гашта истодааст. сайёҳон бо майлу хоҳиши зиёд дар кӯчаҳои шаҳри душанбе қадам мезананд. Барои онҳо муҳимтар аз ҳама таъмини амният аст ки орому осуда дар дилхоҳ лаҳзаву дар дилхоҳ мавзе сайру гашт менамоянд. ман дар тӯли сафари худ дар Тоҷикистон ба бисёр манотиқи кишвар сафар намудам. Аз ҷумла ба вилояти мухтори Кӯҳистони Бадахшон ва вилояти Суғду Хатлон. Бояд бигӯям ки тамоми захираҳои сайёҳие ки сарзамини шумо дорад, воқеан ҳам ҷолибу писанд аст. Масалан, меҳмоннавозӣ, самимияти мардуми тоҷик, кӯҳҳои осмонбусе ки дар Тоҷикистон мавҷуд аст, ба мо писанд омад. ва он чи ки ба шаҳри душанбе ва бехатарии шабона дахл дорад, нисбат ва ҳамаи он шаҳрҳое ки дар дигар давлатҳо ташриф овардам, шаҳри душанбе ҳақиқатан ҳам шаҳри орому бехатар аст. масалан, дар бештари шаҳрҳои дигар кишварҳо шабонгаҳ намехостам ки ба сайру гашт бароям. аммо дар Тоҷикистон ман ҳар лаҳза метавонам бо хотири ором сайру гашт намоям. ба андешаи коршиносони масоили сайёҳӣ, боло рафтани ҷойгоҳи кишвар дар радабандиҳо ба сафари бештари сайёҳони хориҷӣ мусоидат намуда, ширкатҳои сайёҳӣ аксаран аз чунин радабандиҳо барои тавсияи сайёҳат ба кишварҳо истифода мекунанд. дар доираи эълон гардидани солҳои рушди деҳот, сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ ин соҳа бештар рушд намуд. радабандӣ дар маҷалаи байналмилалии Global Finance бар асоси омӯзишҳои ҳамаҷониба таҳия шудааст. таъмини амнияти сайёҳон, мавҷуд будани мавзеъҳои сайёҳии кишвар, таърихи фарҳанги қадима ва рушди инфрасохтори соҳа маҳсуб меёбад. сайёҳон дар ҳар гӯшаи Тоҷикистон озодона гаштугузор карда, канори кӯлу дарёҳо, кӯҳҳо, рӯзҳои зиёд ба истироҳат фаро гирифта мешаванд. дар чанд соли охир ба беш аз 1 миллион расидани ташрифи сайёҳон аз он шаҳодат медиҳад ки мавзеъҳои сайёҳии кишвар бештар сайёҳонро ҷалб намуда, рушди ин соҳа ва бунёди инфрасохтори сайёҳӣ ба талаботи муосир ҷавобгӯ аст. соҳаи сайёҳӣ барои таъсиси ҷойҳои кории мустақим ва ғайри мустақим, доимӣ ва мавсимӣ шароити мусоид фароҳам меорад. ин омилҳо аз он тақозо мекунад ки ба рушди сайёҳӣ дар Тоҷикистон аз тамоми имконияту захираҳо истифода барем ва аз манфиатҳои соҳа
то хади нихои бархурдор шавем. شهر دوشنبه در چند سال اخیر واقعاً هم سیمایش را دیگرگون ساخته است. زیبا و شکوفان و آباد است، سرسبز است. و ما پیش از همه باید درباره امکانات های سیاحی شهر دوشنبه این لحظه ها ابراز نظر نماییم، چون هر نفر سیاحی که به تاجیکستان با سیر و دشت میاد اولاً قدم او به شهر دوشنبه میرسد. ما چی گفته میتوانیم درباره امکانات های سیاحی شهر دوشنبه؟ هر یک سیاهی که وارد می شود از شهر دوشنبه با ما و شما معلوم است که آن نخست در فرودگاه بین المللی شهر دوشنبه وارد می شود و آغاز از این سفر، یعنی از اون جایی که او قدم می ماند، دروازه شهر است و دیگر اینکه علاقه خدمت رسانی سیاهی آغاز می یابد در شهر. شروع از انمون قبول مهمان که شرکت سیاحی با استقبال مهمان میاد با وای خدمت رسانی میکند، دیگر اینکه خدمت رسانی نقلیاتی که از جانب شرکت های خدمت رسانی نقلیاتی براه مانده شده است. امروز ما مشاهده میکنیم که اون نمایی که شرکت های نقلیاتی خدمت رسانی تاکسی دارن با استاندارد های بین المللی جوابگو هستند و سیاحان رو به ممانعت به موضعی که اون بودو باش میکند و رفتن میخواهد خدمت رسانی میکند و از فرودگاه تا مهمانخانه ها تا دیگر موضع هایی که سیاح انتخاب میکند، سیاح از انشاءات های زیبایی که تای زمانی صاحب استقلالی ساخته با استفاده داده شدن شناس می شود و شناسایی او بیشتر از راهبلدان، از منیجران، از شرکت های سیاحی وابستگی دارد. امروز در حدود شهر دوشنبه بیشتر از 100 شرکت سیاحی فعالیت می کند که اکثر سمت فعالیت آنها به واردات سیاحان می باشد و وابسته به بهتر نمودن صفت خدمت رسانی ها از جانب هم مقام وکالتدار و هم از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه تمام تدبیرها راه اندازی گردیده است. امروز در حدود شهر بیشتر از 40 مهمانخانه فعالیت میکند در دایره تطبیق امتیازهایی که از جانب حکومت مملکت راه اندازی گردیده است. بخشیده به 30 سالگی استقلالیت مملکت، باز 8 مهمانخانه زمانوی برند جهانی ساخته با استفاده داده می شود که اینم برای رشد انفراساختار سیاحی پایتخت مساعدت میکند. در سمت آماده کردن متخصصان نزدیک 10 مؤسسه تعلیمی فعالیت دارد که با آماده کردن متخصصان در سمت گوناگون سیاحی فعالیت میبرند. در سمت پیشنهاد خدمت رسانی خوراک عموم هم آشخانه ها هم طربخانه های ملی و بین المللی فعالیت میکنند که هم سیاحان و هم مهمانان وابسته به طعم و ذوق و خواهش خود از این طربخانه ها و مهمانخانه ها به خوبی میتوانند استفاده نمایند. وقتی که ما سخن درباره شهر دوشنبه میکنیم و در همین نظرسنجی ها در برابر دیگر نکته‌هایی که قید نمودند، حتما آنجا تامین امنیت شبانه برای بودوباش و سیر و دشت سیاحان مقام و جایگاه خاص خود را گرفته است. ارزیابی تاجیکستان همچون کشور سیاحی از جانب سازمان های بانفوذ بین المللی و واسطه های اخبار عامه جهانی اعتماد و اعتقاد سیاحان را برای بازدید از امکانات های سیاحی تاجیکستان باز هم زیاد میگرداند. در این موقع گیری و نظرسنجی ها مخصوصا پایتخت تاجیکستان شهر دوشنبه موقع خاصه دارد و پذیرفته شدن شهر دوشنبه به فدراسیون عمومی جهانی شهرهای توریستی و از جانب اگنتی تورستات فدراسیون روسیه برای به ده گونه شهرهای در ایام تیرماه و بهار مساعد برای بازدید از سیاحان و همچون
موضع بخطر از نگاه تامین امنیت شبانه برای توریستان واقعا شهر دوشنبه را به شهر سیاحی تبدیل داده است و اون تصمیم گیری هایی که از جانب رهبریت شهر انجام داده می شود درباره بهتر نمودن صفت خدمت رسانی و گلگل شکفایی سبز خرمگردانی پایتخت باز هم آبادی شهر رو و زیبایی شهر رو دوچند میکند و ما باید هر یک ساکنی مملکت خصوصا ساکنان پایتخت در آبادی و پیشرفت پایتخت عزیزمون باید سهمی بسزا گذارند زیرا پایتخت تاجیکستان در نظر اول و در موقع اول این سیمای هر یک کشور محسوب می‌یابد. با توجه به اهمیت ساحه سیاحی برای تامین رشد اقتصادی مملکت، تأسیس جایهای کاری نو و بلند برداشتن سطح نیکو احوال مردم، سالهای 2019-2021 از جانب اساسگذاری صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی اعلام کرده شد. اعلان گردیدن سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی در دوران صاحب استقلالی بار دیگر از سیاست سازنده و دوربینانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان شهادت می‌دهد که در زمینه آن تاجیکستان با مجرای نوی سازندگی و آبادانی و پیشرفتی کامل در همه ساحه‌های حیات جامعه از جمله سیاحی نائل می‌گردد. در دلخواه وقت و حتی در این لحظه که ما شبانگه صحبت می‌کنیم نقلیات جمعیتی رو ببینید که برای رفت و آمد ساکنان و مهمانان پای خدمت هست و این امکانیت ها واقعا هم باز هم یک شرایط مساعد رو برای سیاحان برای مهمانان نیز فراهم آورده می‌تواند. در واقع خدمت رسانی که امروز انجام داده می شوند در سمت نقلیات و دیگر سمت هایی که به سیاحی خاص هستند طلبات امروزه مهمانان و سیاحان را قانع کرده می تواند زیرا اون اندیشه ها و تاثیرات که سیاحان بعد از بازگشت در صفحه های خود در شبکه های اجتماعی درد می کنند خیلی رنگین است و این باعث زیادشوی و جلب سیاحان احتمالی شده می تواند یک عامل اساسی که به سیاحی خاص است این پیش از همه تازگی حفظ محیط زیست می باشد و مقصد از رشد ساحه بلند برداشتن سطح نیکو احوالی می باشد چقدر که شماره تشریف سیاحان به تاجیکستان مخصوصا به حدود شهر دوشنبه زیاد می شود برای تأسیس جایهای کاری ایلاوگی درآمدناک مساعدت میکند و از دیگر جانب برای معرفی دولت زمینه واقعی میگذارد و امروزها ما مشاهده میکنیم که اون چورابینی های سطح بین المللی که در شهر دوشنبه برگزار گشتند مخصوصا جشنگیری بوشکوه نوروز بین المللی همزمان در دویره اعلان گشتن شهر دوشنبه همچون پایتخت فرهنگی اتحاد دولت های مستقل و همزمان پایتخت سیاحی کشورهای عضو سازمان همکاری اقتصادی در دویره ریاست حکومت جمهوری تاجیکستان در سازمان همکاری شانگهای مهمانان زیاد به شهر دوشنبه وارد شدند و همچون سیاح از امکانات سیاحی تاجیکستان از نزدیک شناس شدند و تاثیرات آنها و آن واسطه اخبار عمومی که تشریف آوردن امکانات سیاحی تاجیکستان را به جهانیان معرفی کردن برای اطلاعاتی جامعه جهانی وابسته به ذخیره های سیاحی مملکت زمینه مساعد فراهم میارند وقتی که سیاح به شهر دوشنبه وارد می شود چندین شرکت های سیاحی علاقه خط سیر خود را معین نمودند که
اولان اغاز سفری اونها از همین شهر دوشنبه که شروع می شود، اونو بیوسته با کمک همین شرکت های سیاهی در روحبلدان شهر دوشنبه را سیر می کنند و حتما در همین خط سیرها از صبح اگر اغاز شود تا در گاه شب اونها می توانند که تمام امکانیت و پیش از همه مهمون پذیرایی مردم تاجیک رو آشنا گردند. وابسته به خط سیرها همین را باید قید کرد که در حدود کشور امروز 234 شرکت سیاحی فعالیت میکند و آن 100 شرکتی که در حدود شهر دوشنبه به فعالیت سیاحی مشغول است اکثرا خط سیرهای خود را از شهر دوشنبه راه اندازی کردند و هر یک مهمونی که به تاجیکستان تشریف میارد حتما آغاز سفری او یا بازگشت او در شهر دوشنبه انجام می‌یابد و حتما که از ذخیره و ظرفیت های سیاحی شهر دوشنبه دیدن میکند. من مشاهده ها نیز بیشتر نشان میدهند میان سیاحان که آنها به این نمودهای سیاحی رغبت دارند و شرکت های سیاحی نیز پیوسته تلاش میکنند که خط سیرها و برنامه های جالب خود را محض به همین خط سیرها و محض بواسطه به همین نمودهای سیاحی برنامه های خود را مطابق سازند. در سمت تبلیغ و تشویق ذخیره های سیاحی مملکت هم از جانب مقام وکالت‌دار هم از جانب شبکه های تلویزیونی رولیک ها و برنامه های علایده سیاحی وابسته به ذخیره های سیاحی تهیه و پخش میگردند که این هم برای دوستداران سیر و سیاحت تاجیکستان یک امکانیت خوب است. بایستی فرهمندی است که در زمینه سیاست سازنده و بنیادکارانه حکومت مملکت ساحه سیاحی تاجیکستان از جانب جامعه جهانی به طور مثبت و جالب ارزیابی گردیده موقع خود را تدریجاً بهتر و مستحکم نموده ایستاده است و ساحه سیاحی کشور طبق بهاگذاری های سازمان های بین المللی و دهگانه بهترین کشورهای جالب راه های زیباترین دنیا موضع های بخطر از روی تامین امنیت شبانه دهگانه کشورهای بهترین از روی سیاحی پیاده گردی و سیر و گشتی پنجگانه بهترین از روی نظام ساده پیشنهادی روادید و دیگر اعتراف های جهانی سزاوار گشته است. طبق معلومات موجوده پایتخت تاجیکستان شهر دوشنبه با قطار 10 شهری در ایام بهار برای سیاحی مناسب اتحاد دولت های مستقل شامل گردیده است. دوشنبه یکی از شهرهایی است که خارجیان برای سپری کردن روزهای استراحت خود به اینجا سفر میکنند. This is my first visit to Central Asia in fact. این نخستین سفر من نه تنها به جمهوری تاجیکستان بلکه به آسیای مرکزی میباشد. به حیث یک سیاح بین المللی درباره امکانات و اقتدار سیاحی جمهوری تاجیکستان سخن نمایم، باید بگویم که در بسیار کشورها بودم، اما تاجیکستان برای من خیلی هم پسند آمد. از نگاه یک سیاح گفتن ممکن است که تشریف هر یک سیاح برای آموختن فرهنگ، عرف و عادات های ملی بیشتر روانه می گردد. در جمهوری تاجیکستان بسیار جشن ها و فستیوال ها هست که خیلی هم زیبا تجلیل می گردد. در تاجیکستان موضع های ارزشمند خیلی هم زیاد است. برای سیاح مهم است که با موضع های سیاحی همون کشور سفر کرده تواند. انفراستراکتور ضروری در بسیار شهر و ناحیه های تاجیکستان رشد یافته است و برای سیاحت خیلی هم موافق است. به خطری و تامین امنیت در تاجیکستان نسبت به دیگر کشورهای اروپا خوبتر و بهتر است. پایتخت جمهوری تاجیکستان شهر دوشنبه خیلی هم آباد و پیشرفته است. نقلیات جمعیتی خوب خدمت می رساند. باغ‌های فرهنگی زیبا و دارای امکانیت مساعد است. قریب به تمام موضع‌های تاجیکستان سفر نمودم. اسکندرکول، کوههای فون، کوههای علاویدین و خط‌سیر پامیر که در جهان مشهور است، واقعاً هم باعث افتخار کشور شماست و برای پیشرفت ساحه سیاحی زمینه مساعد فراهم می‌آورد. Product as a tourism product as an opera house for
for the future tourists. تمام مؤسسه‌های فرهنگی و فراغتی شهر دوشنبه، کتابخانه و آثارخانه و باغ‌ها و خط‌سیرهای سیاحی وارد کرده شدند. با عملی سازی سیاست درهای کشاد، جمهوری تاجیکستان عضو کامل حقوق سازمان امور جهانی سیاحی گشته، این عامل برای همگیرایی ساحه سیاحی کشور و بازار جهانی سیاحی زمینه واقعی فراهم آورد. شبانگاه دوشنبه جلوی خاصه دارد. سیرگشت ساکنان و مهمانان تا دیرگاه شب از آن شهادت می دهد که وحدت و آسایشتگی، پیشرفت و شکوفایی، بنیاد گلگشت و باغ‌های زیاد امکان فراهم آورده است که مردم با شوق زیاد استراحت و فراغت نمایند. ای هموطنان می شنوید این زدنی دل، منم آن دل که زنم در بدنی دل، در بدنی دل. ای هموطنان می شنوید این زدنی دل، آره منم آن دل که زنم در بدنی دل. دل شاد کنه دست دل پاک زن سخنی دل، ای هموطنان می شنوید این زدنی دل. از شهری دوشنبه شنوید از دل کشور، نبضی خوشی آمد تبا علیه مادر. از شهری دوشنبه شنوید از دل کشور، نبضی خوشی آمد تبا علیه مادر. نعمتی والا و ارزشمند همین استقلال دولتی است. ساحه سیاحی در این زمان با سرعت بلند رشد نمود. سیاحان از سر تا سر جهان و تاجیکستان می آیند. ذخیره‌های بزرگ سیاحی که در کشور ما موجود است امکان می دهد تا دوستداران موضع‌های سیاحی و تاریخی با میل زیاد و تماشا و استراحت فرا گرفته شوند. سیاحان بیشتر از همه در پایتخت کشور شهری دوشنبه به استراحت فرا گرفته می شوند. بنیادی بهترین طرفخانه و مهمانخانه، آشخانه ها، موضع های زیبا برای سیر و سیاحت، البته استراحتی مهمانان را خاطرمان نموده، همه ساله با میل زیاد به سیر تاریخ و فرهنگی والا تماشای موضع های دلفریبی تاجیکستان می آیند. با راهنمایی سرور دولت، توجه حکومت مملکت به رشد ساحه سیاحی افضلیت پیدا نموده، تشبث‌های بنیادی گذاشته شد. بهره توصیه سیاحی در پایتخت با دستگیری رئیس شهر دوشنبه محترم رستم امومعلی اقدام‌های نظررس راه اندازی گردیدند که در رشد ساحه زمینه سازگار فراهم آورده است. خوشروزی و اقبال و سعادت هر یکی ما البته از آن است که در دامان آباد و آسوده وطن عمر به سر میبریم و شهر دوشنبه پایتخت عزیزی ما باشد. در این زمان روز تا روز زیبا و آباد شده ایستاده است و دوشنبه رو تمام سیاحان خارجی با دلخوشی پذیرفتند و همیشه با امید و آرزوها و مقصدهای نکو برای تماشای این شهر میآیند. از شهری دوشنبه شنوید از دل کشور، نبضی خوشی آمد تبا علی مادر. از شهری دوشنبه شنوید از دل کشور، نبضی خوشی آمد تبا علی مادر. از شهری دوشنبه شنوید از دل کشور، نبضی خوشی آمد.
شهری خوشی آمد تبا علینا.